گلیں چاروکاں، وش اتک کنیں یک رندے پدا شمارا وتی مجلس ءَ۔ اے مجلس ءَ گوں ما ہم دیوان انت بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کارے، رجانکارے، پٹ ءُ پولکارے، واجہ قدیر لقمان۔ ما گوں قدیر لقمان ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ بابت ءَ وتی گپ ءُ تران ءَ برجاہ داریں۔ واجہ، انچو کہ تو فلم ءِ گپ جا، میڈیا ءِ گپ جا، سوشل میڈیا ءِ گپ جا، گوشگ بی کہ نوکیں دور ڈیجیٹل دورے ءُ اے دور ءَ لبزانک ءِ ارزشت پشت نہ کپتہ۔ تو چے گوشے کہ اے ڈیجیٹل دوریں یا انٹرنیٹ ءُ اے آئی ءِ دوریں لبزانک ءَ وارت ءُ ہلاس کن؟ منی دل ءَ لبزانک ازمے، ازم ءَ را دور نے، امروز ازم ءِ سرا ایں۔ اگاں درائیں ازماں بکشے، امروز جند پشت نہ کپی۔ مردم تھنا یک سمپل، مطلب، جانور ما گوشن نے، بلے انچیں ساہدار بی کہ آ بس نان بوارت، وپسی۔ اے ازم ایں کہ ترا زیمر ءِ نیمگ ءَ با، اے ازم ایں ترا لبزانک ءِ نیمگ ءَ با، تئی ہنرکاری ایں۔ تو ایشی ءَ کشت نہ کن ئے۔ ہاں، وھد ءِ ہمراہی ءَ اے تہ جدت اتک کناں، نوکیں چیز ہوار بوت کناں، چوش کہ زبان ایں۔ انوں کہ گوگل نوک اتکا، گوگل ءِ تہا تو اگن ساری پیش نبشتہ ٹائپ بوت، ٹائپنگ بوت، نوں تو نشتگے بٹن جنے، گپ جنے۔ تو چیا کنے بت تئی تہ جدت اتکا، سوشل میڈیا استعمال ءَ۔ بلے ہلاس نہ بی، ایشر تو نوکتر کت کنے، شرتر کت کنے، لبزانک ہلاسی چیزے نہ ایں۔ پرچا کہ اے ازم، اے ازم ءَ را تو کٹینت نہ کنے۔ اے ترا، اے انچیں ازمے، اے انچیں ٹپے، مطلب، اللہ صورت ءَ کہ ہمے داس ٹپاں یا ازمکاراں، ایشاناں تو آسنے دئے، اے ٹپی، ٹپی، ٹپی ترا داسے کنت دنتے یا تپرے کنت دنتے۔ ہمے وڑا چاگردی جیڑہ بی یا انچیں مارشتے بی یا انچیں ساہتے بی، آئی ءَ لبزانک ءَ بکشے تو درانگاز کت نہ کنے۔ مثال ءِ ہبرا، اگاں یکے جنگا ایں، آئی را گوشگ بوتگ کہ بھئی، اے تئی دشمن، ایشی بجن۔ اے نوں جنگ ءِ ٹیم ءَ اے چاری کہ اے واقعی کشگ ءِ لائقیں یا انچیں کارے کتگ کہ کشگ بہ بی۔ نوں ایشی ءَ را تو چون گیشینت کنے اگاں لبزانک مہ بی؟ اے مارشت مہ بی کہ ایشی مرگ ءَ پد آئی لوگ چون بی؟ اے مارشت مہ بی کہ ما ایشی جنگاں، ایشی اے ٹیم ءَ اے کلمہ ونت کن نہ کن؟ یا اے مارشت مہ بی کہ ما اے واقعی جنگ ءِ حقدار یا اناں؟ اے حساسیت ءَ را لبزانک پیداک کن۔ لبزانک تھنا یک شعرے نام نہ، لبزانک و نبشتہ ایں، لبزانک قصہ ایں، لبزانک زیمر ایں، درو لبزانک ایں۔ تو چونائی ءَ و کمکے اے نشانی و داتگ کہ ترا آزمانک نبشتہ کنگ وشتر بی، بلے تو شعر ہم نبشتہ کنے، ردانک ہم نبشتہ کنے، پدا ردانک ءِ تہا فکشن و نان فکشن دوئیناں تئی کتاب چاپ بوتگاں۔ تئی جند ءَ را ہما کجام تہریں کہ گیشتر اطمینان، مطمئن یا سیٹسفیکشن دنت کہ ہما چیز نبشتہ کنگا ات؟ من چونہا شمس الرحمن فاروقی ءِ گپ ءَ تپاک کناں کہ شعر مستریں، بلے منی تہا ہے بشیں کہ ما شعر ءَ وترا آوڑا گیشینت نہ کناں، چو کہ ما آزمانک ءَ کناں۔ نوں منی انچیں ساہتاں ما آیاں اگہ نبشتہ کنگ ءَ بننداں، گڑا ما آزمانک ءَ گیشینت کناں۔ پمیشکا ما یک زمانگے ات تو کہ نوک باہندے تو سر سر جنے، شعر ہم نبشتہ کنے، آزمانک کنے، و ہر جاگہ کوشش کنے کہ گون اگہ بوت کنے بہ بے۔ و منی ہیالا اے عیب نہ ایں۔ باز مردماں آ ہمے چاراں، ہمے گوشاں کہ یار من تھنا شاعرے آں یا من تھنا آزمانکارے آں۔ کم چشیں مردم است کہ آ یک جاگے ءَ یا نیمگے اوشتاتہ۔ باز مردم چاری کہ بھئی ما کت کناں، ما پرچہ مہ کناں۔ نوں تئی دل ءَ ہر کس کہ نبشتہ کنگ ءَ، آ وا ہمے سمجھی کہ ما بلائیں زہمے جنگ ءَ یا بلائیں کارے کنگ ءَ۔ بلے اے کہ شنگ بی، تئی لوٹوک، تئی وانوک، تئی سان آ مردمانی سر چے کپی، وہدے ہمراہی آ مردمانی ریسپانس چے بی، تو زانے ما بلائیں شاہکاریں کارے کتا۔ گڑا اودا اے بی کہ تو نوں زانے کہ منی نیمگ کجام ایں۔ بلے تو کہ منا جستا ئے، منا آزمانک چہ درساں وشتر بی۔ نبشتہ ءِ نان فکشن و یک ردانکی بہر ءَ تو کہ روئے، اودا ردانکی بہر تو کسہی نیمگ یا در کسہی نیمگ، منی ہیالا ما، چو کہ ساری ءَ گوشت، ہمے وانگ ءِ یک، مطلب، ہمگرنچی ءَ گوں ادارہاں، گوں پرائیویٹ لینگویج سینٹرزاں، اسکولاں، اودا منا انسپائر کتا اے چیزا کہ ما ہمیشہ کمو کل انگلش تننی بلوچائز بکناں۔ کہ ما بلوچی ءِ نیمگا بیارنش، مئے نبشتہاں مردم سرپد بباں۔ مثال ءِ ہبرا تو بتلے جنگا ئے یا کوٹیشنے گوشگا ئے، تو آئی ءَ را اگہ بلوچی ءَ چے گوشاں، مطلب، Early bird catches the worm۔ نو ایشی ءَ تو بلوچ ءَ چون کارے؟ لہتیں انچیں چیزاں کہ ما آہان منی جہد بوتہ ما بیار۔ منی نان فکشن نبشتہ ءِ و مقصد و ہمیش بوتہ۔ فکشن منی درانگاز ایں۔ ما آزمانک ءِ تہا، قصہ ءِ تہا وترا آرگ لوٹاں۔ شعر منی پلان ءِ بہر نہ ایں۔ اے شعر منی چاڑے۔ باز منا من کل بلوچانی دستا کہ وار باں۔ باز برا مردم یہ زہیر زوراں، باز برا یک جاور ترا نگیگ کن۔ باز برا تو گوشے کہ ما اے چیزا اظہار بکناں۔ گڑا ما بدقسمتی ءَ یا وشبہتی ءَ ما نوں انچیں جاگہے ءِ سراں کہ ما نوں سوشل میڈیا ءَ، فیس بک ءَ دیما بنند و ہرچی نبشتہ کت نہ کناں، یا وسر و کوکار کت نہ کناں، یا دیوان یا گریت نہ کناں، یا سنگت ءَ وسر و زاہ و بد کت نہ کناں۔ ما وتی اظہار ءَ انچیں وڑے ءَ کناں کہ ما گوشیں کہ ما وتی ادا، وتی گپاں اوں بجنیں او معاشرتی یک پردہ اوں بہ بچی۔ ایشی ءِ مستریں و پہکاتریں جواب ہمیش انت کہ بلوچی ما اسکول وانگجاہاں وانینگ نہ بی۔ ما وانگجاہاں کہ وانینگ نہ بی، گڑا آئی ءِ روزگار ءِ یک فیکٹرے کہ روزگار کمتر بی۔ نوں مردمانی جہد ہمیش انت کہ ما اے دگہ علم ءَ بزانیں تاکہ مارا اودا شریں وڑے ءَ معاشرہ قبول بکنت و مارا روزگار ہم برسی و ما جاگہ سر ببیں، ترا پودت بکنیں۔ تو ادا جست اے کیت کہ گڑا بلوچی ہما علم یا وانگ کہ بلوچی ءَ بے نان فکشن ءَ، مطلب سائنس ءِ چیز بباں، معاشرت علوم ءِ بباں، یا کہ اردو ءِ یا زبان ءِ کجام چیزے تہ آئی ءِ رہبند ءَ تو بلوچی ءَ بیارے۔ نوں بالفرض انچو کہ انگلش کہ زبان وانینگ بی، انچو اردو بلوچی وانینگ بوتیں۔ انگلش و خیر مزن زبان ہے، اردو پاکستان حساب ءَ قومی زبان ہے، بلے بلوچی ءَ را اگاں اے درجہ دیگ بوتیں، کم چہ ناکام ءَ پرائمری لیول ءَ تکے، گڑا فرقی لازم بوتگ اتے۔ نوں مئے کرا اے گپ بالکل راستے کہ نان فکشن و نیستی ءِ حساب ہیں، مطلب بحیثیت راج، قوم، اے چار و پنچے کتاب و ہچ نہ ایں۔ اے و بایدیں ہم ما اے چار و پنچ بتکیں۔ بلے ما وتی جہد کتا یک چیا ما کہ ہمے گپا کہ کنگایاں، مئے یک زمانگے، پرآشوبیں زمانگے، اے زمانگا مئے جہد بوتا، مئے سنگتانی کہ ما اے نیمگا کمو ہیال گور بکنیں۔ ہمے نام، ضامن نامیں دوستے مارا ہا، آئی ہمے راجمان سیریز استیں۔ ما جہد کتا کہ اے چیزا را ما بیاریں۔ فلاسفیکل رنگا بیاریں و نان فکشن سرا وتی اظہارا بکنیں۔ منی کتاب تمک ہم ہمے نبشتانکانی مچی امین ءَ خیر باز کار کتا، دگہ سنگتاں ہم باز کار کتا، کاراں ایشی سرا، تئی جندے ہم کتاب استاں اے حوالے ءَ۔ نو اے مدد کناں مردماناں سمجھگے۔ بالفرض تو نبشتہ کنگا در کسے لبزانک ءَ مردم اگاں دگہ چی نہ کن، کالج ءَ یا مزن شہر دربرجاہاں کہ رواں، اودا ایشانی ضرورت کپی، ایشاں واناں۔ تو بچار اگاں بلوچی زبان مزن شہر دربرجاہاں وانینگ مہ بوتیں، منی وتی کتاب نودربراں نہ ونتگ اتاں۔ زیادہ زیادہ اے بوتگ کہ ہمائی ءَ مئے چیز دوست بوتگ آیاں ونتگ اتاں، یا چہ مارا مجبور بوتن اتاں، یا ہما گروپنگ شکل حساب ءَ بوتیں کتگ اتیں۔ بلے مردم، لس مردمے وانی، باز مارا پجہ نیاری، ترا پجہ نیاری، بلے تئی چیزاں وانی۔ ای وجہ اش انت کہ ماسٹر لیول ءَ، ایف اے ءَ بگر تا ماسٹر لیول ءَ بلوچی زبان تا حدے ءَ وانگ بوگی۔ اگاں اے پرائمری لیول ءَ بہ بی، گڑا نان فکشن ءِ یک بلائیں ہما جستے آ گار بی کہ بھئی پرچہ نان فکشن نے۔ اے نہ انت کہ نے، بلے منی دل ءَ راجی دروشم ءَ اگاں تو بچارے، بلوچی ءِ تہا نان فکشن نیستی ءِ حساب ءَ۔ اے گونڈیں گونڈیں جہد بوگا، ایشی راجی صورت ءَ ما اے حد تک گوشت نہ کنیں کہ واقعی سک باز کار بوتگ۔ سر کار انگہ ضرورت ایں۔ من گوشاں، خاص کر انچیں سبجیکٹ، انچیں مطلب کلاس ءِ تہا انچیں چیز کہ آہانی گنجائش ءَ، مثال ہبرا کستیں درچک چون آکسیجن جوڑ کن، ایشی سرا اردو ءَ کتاب اسکول ءَ وانینگ بی یا انگلش ءَ وانینگ بی، اگاں پرائمری لیول ءَ تا پنچ ءَ یک بلوچی ءَ بوتیں، گڑا مردماں جہد کتگ ءَ، بلوچی کتاب نبشتہ کتگ ءَ، ہمے چیزاں بلوچی ءَ آورتگ ءَ۔ پرچا کہ زبان ءِ و درائیں چیز و ہمیش انت، زبان اگاں تو وانے تو اگاں یک دو چیپٹر یا در کہ استیں آ بن راہبند سرا ایں، اے دگہ پدا درا ہمے چاگردی جیڑھانی سرا ایں۔ نوں ایشاں اگاں تو بلوچی ءَ بکنے، تئی نان فکشن ءِ ردوم گیشتر بوت کن۔ بلے ایشی ءِ واسطہ زبان ءِ وانینگ المیں۔ نوں یک کسانیں وہدے گوستگ کہ شما گوں لبزانک ءَ ہمگرنچ ئے، یک سفرے شما گوازینتہ۔ تو وہدے کہ پشت ءَ چک جنے، وتی لبزانکی سفر ءَ چارے، گڑا تو چون مارے؟ اے سفر ءَ چون گندے تو؟ ہو، ما وتی، لبزانک چونا فل ٹائم کارے۔ آئی ءَ وانگ لوٹی، نندگ لوٹی، آئی سرا کپگ لوٹی۔ مطلب، ما کم چشیں مردم دیستا کہ آ تیوگا لبزانکی آں۔ تیوگا لبزانکی مراد اش انت کہ آ ہر وھد ءَ ننداں، لبزانکی چیز واناں، جیڑاں، نبشتہ کناں۔ ما معاشرتی یک انچیں ساہدارے آں، من لازم روزگار لوٹی، تچ و تاگ لوٹی، چست و ایر لوٹاں۔ تو باز براں وتارا دارگ لوٹے، بلے تو داشت نہ کنے، پرچا تئی منی روزگار ہم تقاضا ہمیش انت۔ نوں اے وڑا ما اگاں تیوگا لبزانک ءِ سرا بہ کپتین اتاں، بلکیں شرتریں دروشمے ءَ اتک بکتیں۔ بلے منا انچو وتارا سما بی کہ ما ایشی گوں ما وتی جندے ہما کرد و لبزانک ءِ سرا ما ظلم نہ کتہ۔ ما چشیں چیز نبشتہ نہ کتہ کہ مردم بگوشاں کہ اے تہنا انچیں ساڑاں کہ وتی وتر گیش کنگ لوٹاں، وتی وتر جاگہ کنگ لوٹاں، یا بدگمانی، بدقسمتی ہا، بلے اے وڑ نہ ایں۔ اودا ہوں زان کہ اے وڑ نہ ایں۔ نوں اے چیزانی سرا منا وتارا محسوس بی کہ ما اگاں گیشتر وہد دات بکتیں، و من جہد کنگا آں کہ بدیاں، پرچا منی روزگار انچیں روزگارے، و ما اے وتی سنگتانی، وتی ہما سنگت کہ روزگاری حسابا آنی کرا کہ ننداں، آ بانا باز براں گوشاں کہ یار تو اے چیزا کہ کنگا ئے، ما و چکاں وہد دات نہ کنیں، تو چے کنیں؟ ما شو وہد و ہر انسان تی وتی دستا انت، تو چون روچے گھنٹے دو گھنٹہ کشے وترا، وتی جندارا ذاتارا دائے۔ نوں من بلے اگاں تو منا جست بکنے کہ من وتی لبزانکی سفرا چون چاراں، گڑا منی دلا ما بایدیں گیشتر وہد بداتیں قصہ ءِ سرا۔ اصلا منی تب و بلوچی۔ ما کہ ادا اتکگ اتیں، ما 2008، 9، 10 ماسٹر کنگا، مئے کرا یک رجحانے است ات بلوچستان اکیڈمی ءَ۔ آ ایش ات کہ مردماں اے دگہ سبجیکٹ ءَ ماسٹر کو، پدا بے روزگار بوتاں، بلوچی ءَ داخلہ زو، تاکہ مارا بلوچستان یونیورسٹی ءَ ہاسٹل ءَ کمرہ برسی۔ اے انچیں حقیقتے کہ مردم درو زاننت، بلے میڈیا دیما نہ کننت۔ نوں ما بلے چوکو، منی جند ساہ مانا بلوچی وانگی ات، بلے ما داخلہ وتی سبجیکٹ ءَ زو۔ منی ہوں پدا حالت ہمیش اتاں، ما چو بے روزگار نہ ات، بلے ما ٹیم دوران کہ 5 و 6 ماہ رزلٹ نیتکگا، گڑا ما ہم ہم شو داخلہ زو۔ مارا کہ کمرہ آبری مئے سنگت، اسٹوڈنٹ گلانی است اتاں، نودربرانی، آیاں مارا مدد کتگ ات۔ بلے ما، اے آر داد صاحب ات ہمودا، ڈاکٹر صبور صاحب ات ہمودا، میڈم زینت صاحب ات ہمودا، ما ایشانی دوستی ءَ، ایشانی چا ایشانی دربرگ ءَ سکگ ءَ۔ ما گڑا نہ شتیں، اودا پیپر نہ دا و دگہ چی نہ گے کہ ما ادا ماسٹر اوں کنیں گوں بلوچی ءَ، باندا بے روزگار بوتیں، مارا بلوچی لیکچرشپ رسی۔ ما ایشرا پہ لاپ ہچبر بلوچی ءَ نہ زرتا۔ بلوچی منی ظاہر، منی زبان ءَ، منی اصل ءَ بود، منی زانگ، منی ہستی درو بلوچی۔ ما رندا وتی یک ایم فل ءَ شتگاں، سوشل ورک ءَ، منی کپی بوت دا سندھ یونیورسٹی ءَ۔ پدا من 2019 ءَ پرائیویٹ بلوچی کتا۔ پدا اے ٹیم ءَ روزگار بوتگاں۔ پدا نوں ما ایم فل کنگ ءَ آں تربت یونیورسٹی ءَ، تقریباً نوں گیشتا ہمے بس ہمے سیمینار چے بچتگ ڈیفنس۔ گوشگ مونا ارزش کہ ای پدا منا ای ایم فل بلوچی ءَ منی روزگار ءَ ہچ فائدہ نہ داں۔ پرچہ مئے ایم سی، ایم سی ایں، این ایم سی ایں، مئے، ما ہمے کورساں بکنیں، نوں مئے پروموشن ءَ مارا مدد کن، یا مئے ٹائم ڈیوریشن پورا بی ما پروموٹ بیں۔ بلے اے انچیں چیزے کہ ما پہ وتی جذبہ، پہ وتی شوق کنگا ایں۔ نوں گوشگ مانا ایش کہ یعنی بلوچی نبشتہ کنگ ہما بنیادی چیزاں سرپد بہ باں، سرپد بہ باں۔ منی جنیا جہد ہمیش کہ ما ایشا سرپد بہ باں۔ کمی و ہیر ہستاں و ما چشیں بلائیں زانتکار و نبشتہ کار نہ آں، بلے باید ہمیش ما گیشتر وھد بدات۔ تو واجہ مارا گوشت کنے کہ اے وھدا کہ تئی ہما لبزانکی کاراں آ چیاں و تو چونیں کاراں اے وھدا دزگٹ ئے؟ منا چنیا یک دو سنگت ہستاں، خدا آنی کاراں شر بکن۔ آہاں منا یک دو کتاب داتگ ات، ما آنی رجانک ءِ سرا کار ءَ آں۔ دومی منی آزمانک آنی کتاب تیار ایں۔ من جہد کناں کہ ای گرم بگوزی، مکران ءَ گرم ءَ مردم و گیش وت نہ۔ وشیں موسمے بے، زمستانی ماہی روچیاں، اگاں وہد و حالت مارا موقع دا، گڑا من گوشاں، ریمی سال بندات ات کہ منی کتاب آزمانکانی بے، منی کار گیشتگاں، من ہمیشان سر پدا کاراں، ہمے پلاٹاں گیشینگاں، ہمے چیزاں شر کنگاں۔ دگہ یک دو کار منا گوں، بلے ما نام نہ گراں۔ پرچا انچیں کاراں اگاں آ مہ باں، گڑا مردم گوشاں اشکا بٹاک جتگے۔ و اگاں ما چوشیں، مطلب، زبریں مردم نہ کہ ما یکیں بیستیں روچا کاراں بکنیں، بلے اگاں آ کار بوگ ساری دگرے دست ء بکن، گڑا اے شریں گپے نہ انت، بعد بگوشی کہ اے وجہ پلانی کار بوتا، چو بوتا، آ بوتا، پلانی نابودی، پلانی ء کتا، شر نہ انت۔ بلے اے دوئیں کار من دست۔ واجہ، چونکہ مئے اے چینل ء کہ ما فارمیٹ ایں یا کہ آئی ء موٹیو ایں، مول و مراد ایں، ہمیش انت کہ نوکیں آؤکیں پدریچ ء زانت و سرپدی دئیگ بہ بیت۔ ترا بلوچی ء کہ آؤکیں نبشتہ کاراں یا نوکیں نسلے یا پدریچے کہ نبشتہ کاراں، تو آہانا کلوہے یا پیغامے دئیگ لوٹے؟ بلوچی و بلوچانی چونہا ہونا ہوار انت۔ کسے ء کہ بلوچی نبشتہ کنگی انت، آ و آئی ء را چوشیں گوشگ و نہ گوشگ ء ضرورت نہ بی، بلے الم آ سر و سوج لوٹاں۔ ما ہیر آ جاگہ نیاں کہ ما ہمیشاں سر و سوج بکناں، بلے بلوچی، اگاں تو نبشتہ ء عمرہ بچارے، اے ہمے سالاں 940، 20، 2020، کم چہ کم 920 ء دیم اینگو مئے کرا دور باریگ اتکگاں۔ سید ء وتی دور جتا، رندا عطا ء وتی دور جتا، زمانگ آہان بوتگاں، اے آر داد صاحب ایں نبشتہ دروشم ء، یا کہ واجہ احمد بوتا، یا شاعران تہا منیر مومن صاحب ایں، یا اے دگہ واجہ کاراں کہ آں وتی کار کتگاں۔ ہر دور باریگ ء آئین تب مٹتا۔ اللہ آزمانک ء اوں تب مٹتا، شعر ء ہم تب مٹتا، وہد و حالات انچوشاں کہ مردم وتی دور نوبت ء مٹان کناں رواں۔ من نوک نبشتہ کاراں ہمے گوشگ لوٹاں کہ درست ساری ء برے بواناں ء بزاناں کہ ما نبشتہ کنگا ایں، ما مصیبت و سوشل میڈیا ایں۔ پیشا ما دانے چون بوتا وجہ ما کہ آزمانک یا نبشتانک لکھتا، نبشتہ کتا، گڑا ما فدا احمد چوک ء واجہ ملا احمد دکان ء ہمودا کشا یک ڈاکانے بکس ایر بوتا۔ گڑا ما ادا دور داتا، پدا ما انتظار کتا کدی دیم تاک آساپ بے و میں نبشتانک یا آزمانک مان بی بی۔ ہمے ٹیم ما 10، 11 وانگا بوتا، 2003 و 4 زمانگا۔ و پدا کدی آئی جواب بے۔ نو من یاتے قاسم فراز آئی تاک گون ات، گڑا ما پدا شتگاں ہمود ملا احمد دکان اوشتگاں، واجہ باریں مئے وس چیزے اتکا اناں، گڑا اتکا ما زرتا نیاتکا، نیاتکا تاکاں، ماہتاکاں نام یا شعرے یا نبشتانکے اتکا۔ گڑا قاسم ء منا نبشتہ کتگا کہ تو آساپ ء دپتر و نزیک ایں، تو ڈاکا دور دیئے، ادا چو ہپتگی و راہ جاں، یا برو ڈاکانے ء پدا رو آؤد ء پدا تران تران نوں مارا سر بی، تاک بلکہ تی نام پشت کپی یا تی چیز مئے، تو شریں نبشتہ کنگا شر، تو بیا مئے دستا بدئے۔ گڑا ما رندا جست پرس کناں، جست پرس کناں، شتگاں ہاودا گوں اون و ایریچ و انچو ما پریشان بوتاں، باریں ما چی بی، شتگاں ہاودا نوں گڑا داتا۔ گوشگ مانا چی کہ اگاں آ بری مارا کسے بگوشتیں کہ ای وڑ، ای وڑیں، گڑا ما کم از کم مئے واسطہ ارزان تر بوتگا۔ ہمے وڑا انوگی زمانگا مئے کرا یک طبقہ جوڑاں، نبشتہ کارانی طبقہ جوڑاں، خیال و فکرانی طبقہ جوڑاں، شعراں بغیر تک نبشتانک درو یک طبقاتی بدقسمتی یا گوزگاں، طبقاتی تزلزلی یا گوزگاں۔ نو ایشی واسطہ مئے جیڑہ ایشیں کہ تو اگہ یا نیمگے ببے تی وانوک تنا ہمے پشت کپن۔ او اگہ تو نبشتہ کنگا تی نبشتہ وانوک ہم ہمے یکیں فکر، طبقہ فکر مردم پشت کپن۔ منی دزبندی گوں نبشتہ کاراں ایشیں کہ وتی ذہن ء پراہتر بکناں۔ بلوچی ء را، بلوچ ء را راجی نگاہ ء بچاراں۔ بلوچ کہ استیں انو اے حالت ء کہ گوزگا ایں، بلوچ ء را تو یک کولے ء بند کت نہ کنے، و ناں نبشتہ ء بند کت کنے، ناں لبزانک ء بند کت کنے۔ بوان، ہما زان تو زانے کہ آ ترا نپے دات کن، آئی لازم بوان، آئی حیال ء بچار۔ پرچا کہ گوشگ ء گپ دگرے و سرگوست تئی سرا بگوزی یا تو بگندتے یا تو بوانتے آئی ء گپ دگرے۔ من گوشاں منی دزبندی گوں نبشتہ کار ہمیش انت کہ اول وہ بواناں، سنجیدگیں نبشتانک، لبزانک ء بواناں، سنجیدگیں چیز بواناں، شعر، نبشتانک، آزمانک، ہرچی کہ آ وتی رہبنداں یا یہ لازم بواناں۔ او رندا فیصلہ بکناں کہ کئے شریں، کئے ہرابیں۔ ساریا کارچ ءَ دست ءَ مکناں کہ واجہ کئے شر ءُ کئے ہراب ایں، کئے کشگی ایں، کئے زندگ کنگی ایں۔ اے رندگیری یا سان زورگ اے وا قدرتی چیزے وا است ایں۔ ما ایشی مناں۔ بلے تا ہما وھدا کہ تئی جند گار مہ بی۔ تو اے کہ یک برے کہ تئی یک انچیں زمانگے یا انچیں وھدے مئے کہ رندا تو ہم مزانئے کہ ما استاں یا نیستاں۔ وتی یک رھبندے بگیشین، اشاں بوان، مردماں بوان، مردم بزاناں، تو بزانئے کہ مردم چے نبشتہ کنگا، مردم چے جیڑگا۔ او انوگیں زمانگا راجے ضرورت چی ایں، معاملات، جیڑہ جنجال چی ایں۔ تو اگاں اے زمانگا، تو اگاں 100 سال ساریگی مسئلہ بیارے نبشتہ بکنے، بلکیں ہمدپ مہ باں، بلے تو کہ نبشتہ کاراں کہ وانے، مزنیں نبشتہ کاراں وانے، گیبریل گارشیا مارکیز ءَ وانے، اوران پاموک ءَ وانے، تو ایشاں کہ وانے، اویان ءَ وانے، تو سرپد بے کہ اے چے نبشتہ کنگا ایں، ایشانی راجانی سرا یا آنی زمانگ ءَ چے بوتا، یا مزنیں نبشتہ کاراں، ہمے وڑا تو وتی زبان ءَ اگاں وانے، تو اول کہ وانے نبشتہ ساری، گڑا تئی چیز کمو پہتہ تر باں۔ مئے کرا نوں سوشل میڈیا دستا ایں، بقول ایلان مسک ءَ کہ نوں صحافیانی ضرورت نہ، نوں ہر کس وت صحافی اے۔ نوں تئی دستا ایں تو وت شعر ہرچی کہ کئے تو ڈائریکٹ فیس بک ءَ دیئے، او چارے اگاں جھل ءَ 100، 200 مردم ءَ لائک کت تو شما بلائیں شاعرے آں۔ بوت کن آ تئی سنگتاں، بوت کن آ تئی ملک ءِ مردماں، یا بوت کن تئی جند ءِ تہا باز شریں چیز مہ مردماں دوست بی۔ اے مردماں کہ آہاں کمو نبشتہ کتا، رسول حمزہ توف ایں، میرا داغستان، منی داغستان، انچیں نبشتہ اے، حالانکہ جند شاعرے، بلے انچو نبشتہ کتگی کہ تنیگت معنی آئی ءَ زندگ کن۔ گوشگ ءِ معنی ایش انت کہ باز نبشتہ کنگ، و انچو پہ دیم نبشتہ کنگ، و مردمانی واسطہ نبشتہ کنگ، مردم من چے بچاراں، چریشی شرتریں کہ تو زگر، گران و سنگین و کوالٹی ءِ سر نبشتہ بکن، آ نبشتہ تئی پشت کپی۔ او آ مردمے اگاں 100 کتاب نبشتہ کتا، 200 کتاب نبشتہ کتا، آئی ءَ ہم یات کتگیں، یات بوتگیں کتاب سے و چار انت۔ وانوک ہم سے و چار نہ یات کناں، درساں یات نہ کناں۔ ہمے وڑا ازمکاراں آنی فلم، دنیا ءِ فلم شنگ کناں، بلے آ چار و پنچ انچیں فلم باں کہ مردم زاناں کہ ادا کمال ایکٹنگ کتگی۔ نوں لبزانک و انچیں چیزے۔ نبشتہ کار، نوک باہندیں شاعر، آؤں بایدیں کوشش بکناں کہ ما انچیں کوالٹی چیزے پیداک بکناں کہ آنی جند ءِ پجار بہ بی، معاشرہ ہوں چیزے بداں، وتی ہوں مارشتانی راستیں درانگازے بہ بی۔ تئی واجہ باز باز مہربانی کہ تو مارا وہد دا و تو وتی گران بہائیں وہدا چی وہد کشت، ما باز وشحال بیتیں کہ گوں شما دیوان و مجلس بی۔ گلیں چاروکاں، مئے دیوان ہمدا آسر بو۔ مرچیگیں مئے دیوان ءَ ما واجہ قدیر صاحب ءَ گوں بلوچی زبان و لبزانک ءِ بابت ءَ دلجمیں گپ و ترانے کو۔ بلوچی پلیٹ فارم ءِ مقصد بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ایں۔ ما گوں شما دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، گڑا الما سبسکرائب بکنتے۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، اللہ ءِ باہوٹ ءَ۔ بلوچی plate form YouTube channel.